اسان جا مهمان آهن اهي ٻڌائيندا. هڪڙو شاعر آ فقير چئي ٿو، ساجن آهي ڇارڪ وئي ٿي شب برابر شام، شرنا به پيا شڪرانا ڪن سورج ڪن سلام، سدا آهين صورتي تون عاشق پيچ امام، دل پيچ دلربا ارضن عضبا ٺاهه ٺهوڪا ٺام، بدن بخمل چندن چبيلي نرگس پڙهن نام، ڪاڪل قيس قيمتي هي تنهنجي دودي وجهن دام، الف ڪنڍو ايل چيون عاشق نيف امام، خف خيالي منهن موهيڙا تڪ مان طاهل جيان تمام، لال گلابي ناز بون عاشق گيئي عام، گينٽا، گئونٽو، ابرو، سيف جنگي جاڙو مارڻ جام، ڪچنا ڪئسو ڪدڻ کميت گئينر سکن گام، سارو سنسار جاگيراڻي چوي آهي سڄڻ جي سام، ادا گهوريان گل گدام اهڙي عجيب مٿئون علي شير چئي. اڃا فقير چيو آ ته چوڏهين اڀرين چنڊ توکي حسن آ هيڪاندو، سڀئي جنسون سڪن منهنجي ساجن لئه ڪو وڻ ناهي واندو، تو تي هڪ چڪور پکي چريو آ جيڪو ملڪن ۾ آ ماندو، عجيب الله کڻي آندو عيدون عالم ڪيون علي شير چئي. پر اڃا فقير چيو آ چوڏهين اڀرين چنڊ تون مرڪائين ٿو من، عرض ٻڌ عالي شير چوي توکي قدرت ڏنا آهن ڪن، هڪڙو اک منهنجو هوت کڻي تنهنجو ويتر وڃي ون. ادا پرزو نه بچئي پن جي ٻيئي کڻئي ته تون ٻري وڃين. بابا ڳالهيون سڄي رات ڪونه کٽنديون محمد جي شان ۾ اسان جا مهمان پيارا ويٺا آهن اسان انهن کي عرض ڪنداسين مهرباني. مان گذارش ڪندس. ثناء سينگار، محبوب جو شان تمام وسيع آ. هي قربان مالڪ جا، ان جي صدقي هي جهان جوڙيائين ۽ سڀ ڪجهه جيڪو به اسان ڏسون ٿا، پسون ٿا، کائون ٿا، ان محبوب جي صدقي. فقير ڏسي عرض ڪيو ته مٺا تو آهي دنيا ٿي روشن باغ بهاريون تنهنجي ئي خاطر. گل ۽ گلشن تولي ٿي پيا گل گلزاريون تنهنجي ئي خاطر تنهنجي اچڻ سان خوشيون آيون ٽهڪن ٽاريون تنهنجي ئي خاطر رنگ ۽ رونق رت مستاني ميگهه ملهاريون تنهنجي ئي خاطر جبل جايون جهنگل ٻوٽا ڦوڳ ڦلهاريون تنهنجي ئي خاطر ڪڪر ڪتيون چنڊ ستارا راتيون پياريون تنهنجي ئي خاطر مند اچي ٿي پوک پچي ٿي جام جواريون تنهنجي ئي خاطر ڪمند ڪڻڪون ووڻ ۽ ٻاجهر سنگ ۽ ساريون تنهنجي ئي خاطر رحم ڪرم هي قربا ڪافي شڪر گذاريون تنهنجي ئي خاطر ماستر کي آ تنهنجي محبت ٿيون ستاريون تنهنجي ئي خاطر غلام بڻجي در تنهنجي تي ڏيان ٻوهاريون تنهنجي ئي خاطر ڏيان ٻوهاريون تنهنجي ئي خاطر پر ٿيا قرب وڏا هي قادر جا ڪائنات محمد تولئي ٿي روئي زمين هي روشن ٿيو رنگ لات محمد تولئي ٿي پل پهر ٿيا وئي پرهه ڦٽي پرڀات محمد تولئي ٿي پئي تيز نوراني تار هلي تجلات محمد تولئي ٿي هي ڪفر انڌيرو ڪارو ويو ڪل مومن کي ڪلمات محمد تولئي ٿي هر صورت ۾ قربان لٿو سڻ جنت جي سوغات محمد تولي ٿي وڻ ٻوٽا ٿيا وئي موج مچي ميوات محمد تولي ٿي هي بادل برسر بوندون ڪن برسات محمد تولي ٿي جر جايون هي جنسار ٿيا جبلات محمد تولي ٿي ٿي تانگهه خدا کي طلب گهڻي اها تات محمد تولي ٿي معراج ٿيو مئي عرش مٿي هڪ رات محمد تولي ٿي پئي خود خدا جي ذات پڙهي صلوات محمد تولي ٿي. بس برحق بيشڪ باريء جي هڪ ذات محمد تولي ٿي ڏينهن رات لکڻ جي ماستر کي اها ڏات محمد تولي ٿي هي سگهڙ سدا ٿو ثنا پڙهي اها نعت محمد تولي ٿي اها نعت محمد تولي ٿي منهنجا سائين. جنهن محفل ۾ شان علي ناهي اها محفل ئي اڌيرو آهي. مون عرض ڪيو ته علي جي محبت ۾ ڪيئي تونگر ٿا ڏسجن. علي جي محبت ۾ ڪيئي تونگر ٿا ڏسجن، صاحب ولايت سڪندر ٿا ڏسجن، گمراهي ۾ ته گهڻا ئي آهن گل محمد علي علي ڪرڻ وارا يار قلندر ٿا ڏسجن. پر علي علي ڪر ثواب آ. علي علي ڪر ثواب آ، ثواب ايترو جو بي حساب آ. جيڪو نه ٿو مڃي گل محمد ائين سمجهه ان جو مقدر خراب آ. پر جي جيڪو گڏ کائي گلا ڪري سو اشراف نه چئبو. جنهن کي سون پتل جي سمجهه ناهي سو صراف نه چئبو، ڪارو ٽڪرو ٽين جو شفاف نه چئبو، ڪعبي کان سوا ٻي جاء کي طواف نه چئبو، ڪوهه طور کي ڪڏهن گل محمد ڪوهه قاف نه چئبو، علي جو دشمن وڃي جنت ۾ يار اهو انصاف نه چئبو. پر جي سدائين مرد مومن ٿو ته ڇڏي ڏي لوڪ کان لڪڻ. علي علي جو ورد ڪر نالو غير جو نه کڻ. علي آ باب رحمت جو ٿيندو در کان آهي پسڻ. نه غافل ٿي گل محمد چئي ڀري نعرو علي جو هڻ. علي آ نور پرور جو، علي پيارو پيغمبر جو، علي داماد دلبر جو، علي محبوب منور جو، علي سالار لشڪر جو، علي فاتح خيبر جو، علي مالڪ منبر جو، علي ساقي ڪوثر جو، نبي آهي علم جو شهر، علي آهي انهي جو در، علي صفدر، علي مظهر، هڻو نعرو علي حيدر، علي حيدر. علي سورج بيهاري پيو، علي سو در اڏاري پيو، علي مردود ماري پيو، علي مردا اٿاري پيو، علي اڌڙا اجاري پيو، علي ڪوجها قطاري پيو، علي دلڙا جياري پيو، علي کي جو پڪاري پيو، علي تنهن کي سنواري پيو، ڪعبي ۾ ولادت ٿي، سو ئي آهي علي جو گهر، علي صفدر، علي مظهر، هڻو نعرو علي حيدر، علي حيدر. علي آ پاڪ پيارن ۾، علي الله وارن ۾، علي پنجن 12 ۾، علي آ قرب دارن ۾، علي سهڻن سپارن ۾، علي مسجد منارن ۾، علي نوري نظارن ۾، علي آ هر ڪنارن ۾، نبي جي بس اشارن ۾، ڪيائين شرط سي پورا، ٻڌو تنهن جا اتي بربر، علي صفدر، علي مظهر، هڻو نعرو علي حيدر، علي حيدر. علي نالو نشانبر آ، علي حيدر بهادر آ، علي غازي غضنفر آ، علي شير ببر نر آ، علي مولا مقدر آ، هي مسڪين ماستر آ، علي جي در گداگر آ، انهي گهر جو سنانگر آ، علي ۾ آ اسان کي پڪ ڇڏائيندو اچي محشر، علي صفدر، علي مظهر، هڻو نعرو علي حيدر، علي حيدر. فقير کان پڇا ڪيائون ته توهان علي علي ڪيو ٿا، علي جو شان ڇا آهي؟ فقير چيو مون کي ڪهڙي طاقت آ ته مون توکي شان مولا ٻڌايان، باقي چند اشارا ڏيانء ٿو، انهن کان پڇ ته علي جو شان ڇا آهي؟ فقير چيس پيو جي علي جي خبر پڇين ته خالق اڪبر کان پڇ، اگر جي پڇين ته پاڪ پيغمبر کان پڇ. خدا جي دلبر کان پڇ، انهيء گهر کان پڇ، نبي جي بستر کان پڇ، تطهير جي چادر کان پڇ، شام و سحر کان پڇ، آڌي عصر کان پڇ، اڃا جي پڇين ته خاتون اطهر کان پڇ، علي جي خبر پڇين ته خالق اڪبر کان پڇ. جي شان پڇين ته قرآن کان پڇ، زمين کان پڇ، آسمان کان پڇ، جن و بشر حيوان کان پڇ، جان کان پڇ، بي جان کان پڇ، ڪنهن صاحب ايمان کان پڇ، مقداد بلاول سلمان کان پڇ، شاهه و گدا سلطان کان پڇ، اگر جي پڇين ته شمس و قمر کان پڇ، علي جي خبر پڇين ته خالق اڪبر کان پڇ. جي بهادري ڏسين ته ڪنهن بهادر کي ڏسي ڇڏ. جنگ جي ميدان ۾ ڪنهن جابر کي ڏسي ڇڏ، احد کي ڏسي ڇڏ، بدر کي ڏسي ڇڏ، حنين کي ڏسي ڇڏ، بربر کي ڏسي ڇڏ، خندق کي ڏسي ڇڏ، خيبر کي ڏسي ڇڏ، عمر بن عبدود ڪافر کي ڏسي ڇڏ، وري ڪل ڪفر جي سامهون حيدر کي ڏسي ڇڏ. اگر جي پڇين ته حارث مرحب عنتر کان پڇ، علي جي خبر پڇين ته خالق اڪبر کان پڇ. الله کان پڇي ڏس عزت علي جي ڪيڏي ته ڪئي قادر آ عظمت علي جي. ڪعبي ۾ ٿي وئي ولادت علي جي، وري مسجد جي اندر ٿي شهادت علي جي، مشهور آ دنيا ۾ شجاعت علي جي، روڪي نه سگهيو ڪو طاقت علي جي، ڪنهن سخي کان پڇي ڏس سخاوت علي جي. اگر جي پڇين ته انڌڙي سرور کان پڇ، علي جي خبر پڇين ته خالق اڪبر کان پڇ. الله ۽ پيغمبر جو پيارو علي آ نوري چمڪندڙ ستارو علي آ وڏي شان شفقت وارو علي آ نسوري جي نظرن ۾ نيارو علي آ فڪان قاب قوسين او ادنيٰ اشارو علي آ حسنين جو بابو ڀلارو علي آ اسان جو ته هردم سهارو علي آ. اگر جي پڇين ته ڀٽائي ۽ قلندر کان پڇ علي جي خبر پڇين ته خالق اڪبر کان پڇ. علي ڏونگر ڏاري ته ڏاري سگهي ٿو، پهڻ پاڻيء مان تاري سگهي ٿو، ويل سج واپس بيهاري سگهي ٿو، مردود منافق ماري سگهي ٿو، مردا اٿاري جياري سگهي ٿو. منهنجا سائين هڪڙو معجزو آهي مولا جو، هڪڙا نوان مسلمان ٿيا، پاڻ ڪريمن وٽ آيا ته سائين اسان مسلمان ٿيا آهيون، اسان کي دين جي ڄاڻ ڪانهي ڪا، اسان کي پنهنجي اصحابن مان ڪو اصحاب ڏيو ته اسان کي دين جي ڄاڻ ڪرائي. پاڻ ڪريمن فرمايو ته بابا سڀاڻي مولا ايندو توهان جي ڳوٺ ۾ توهان کي دين جي ڄاڻ ڪرائيندو. موٽي آيا گهر سينگاريائون، کاڌي پيتي جا بندوبست ڪيائون، تمنا سڀني کي اها هجي ڳوٺ وارن کي ته مولا کي دعوت مان ڪندم. صبح جو ٽيم ٿيو، ان رستي تي بيهي رهيا، جنهن رستي سان سمجهيو ته مولا هن رستي تان اچڻ وارو آ، ان رستي تي بيهي رهيا، ڏٺئون ته مولا اچي ٿو، پر ڪنهن اٺ تي، ڪنهن بوراق، ڪنهن دلدل تي سوار ناهي، اڄ شير خدا جي سواري شير تي آ. جڏهن پاڻ مولا پهچي ٿو، قدمن تي ڪري پيا، آقا منهنجي دعوت، هو چئي منهنجي دعوت. پاڻ شير خدا فرمايو، بابا مان سڀني جي دعوت کائيندم، پر هڪڙو منهنجو ننڍڙو شرط آ، اهو پورو ٿئي مان ان جي دعوت کائيندم. آقا حڪم ڪيو، چي بابا منهنجو جيڪو شير آ نه، ٽن ڏينهن کان بکايل آ، اڳ ۾ ان جي کاڌي جو بندوبست ٿئي مان ان جي دعوت کائيندم. سڀني چيو، سائين حڪم ڪيو، ڇيلا چئو، دنبا چئو، سانهه چئو، ڏاند چئو، جيڪو به توهان جو جانور کائي، اهو ڪوهي اچي توهان جي شير کي کارايون. مولا فرمايو، بابا منهنجو هي جانور جو گوشت شير نه کائيندو آ. آقا ڇا جو کائيندو؟ بابا هي ماڻهوء جو گوشت کائيندو آ. سائين منهنجا سر ڏيڻ تمام ڏکيو آ. هر ڪو کسڪندو نڪرندو ويو. چند ماڻهو ميدان ۾ بيهي رهيا. هٿ ٻڌي ادب جا عرض ڪيائون، سائين! اسان جو سر وڍي توهان پنهنجي شير کي کارايو، باقي قرب ڪري اسان جي اڱڻ تي قدم گهمائي وڃجو. مولا فرمايو، بابا منهنجو شير وڏي ماڻهوء جو گوشت نه کائيندو آ. آقا ڇا جو کائيندو؟ بابا هي صغير ٻار جو گوشت کائيندو آ. منهنجا سائين ٻچو ڏيڻ تمام ڏکيو آ نه. هر ڪو کسڪندو نڪرندو ويو. هڪڙو نوجوان آ جيڪو ميدان ۾ بيهي رهيو، هٿ ادب جا ٻڌي چيس ته آقا! مون کي قسم آ پالڻهار جو، مون کي ظاهران اولاد ڪانهي ڪا، باقي منهنجي گهر واريء کي حمل آهي، جي توهان حڪم ڪيو ته مان ان جو پيٽ چيري اچي توهان جي ٻار ڪڍي شير کي کارايان. مولا چيس ته بابا ان ڳالهه تي تنهنجي گهر واري راضي ٿيندي؟ چي آقا مان پڇي اچان. چي وڃ اڳ ۾ پڇي آ. اها نيڪ عورت آ ڏيڍي تي بيٺي آ انتظار آ ته مولا اسان جي دعوت تي ايندو. جڏهن پنهنجي خاوند کي خالي ايندي ڏسي پڇيس پيو ڀلا اسان غريب هياسين نه اسان جي تڏهن مولا دعوت قبول نه ڪئي؟ چيائين نه نه مون دعوت ڪئي آ دلبر جي اڄ مير مدينه منور جي. چيائين، ڀلا ايڏو لشڪر هيو ڇو تون علي کي نه وٺي آئين؟ چيائين، ٻيو نه علي سان ڪير هيو؟ هڪ سهڻي سڄڻ سان سير هيو، ٻيو شير خدا سان شير هيو، ٻي بات ڀلي آ ببر نر جي، مون دعوت ڪئي آ دلبر جي اڄ مير مدينه منور جي. چيائين، ڀلا پوء وٺي ڇو نه آيس؟ چيائينس ته ناز الموت مٿي تي نيٺ اٿئي، آخر هڪ ڏينهن توکي مرڻو به ته آهي نه. ناز الموت مٿي تي نيٺ اٿئي، ڏي ٻچڙو اهو جيڪو پيٽ اٿئي، نه ته يار اڳيان ڪنڌ هيٺ اٿئي، اها راء ڏٺي مانء رهبر جي، مون دعوت ڪئي آ دلبر جي، اڄ مير مدينه منور جي. چي وڃ مولا کي وٺي آ، مان قربان، منهنجو ٻار قربان، مولا کي وٺي آ، اسان جي دعوت کائي وڃي. هاڻي جڏهن اچي ٿو، هٿ ادب جا ٻڌي ٿو، مولا، منهنجي گهر واري راضي ٿي آ، اچو سائين منهنجي دعوت کائي وڃو. هاڻي جڏهن مولا اچي پهچي ٿو، اها گهر واري چئيس ٿي ته ڪري قرب اڱڻ تي آيو علي، دم دير نه ڪر تون آء هلي، کڻي ڪات اچي تون ڪوهه ڀلي، گوري ڀوڳ گهوٽ مٿان ٻانهي گوهر جي، مون دعوت ڪئي آ دلبر جي، اڄ مير مدينه منور جي. مولا چيس ته بابا اڳ ۾ وڃ پنهنجي گهر واريء کي وضو سارائي، سٺو بسترو وڇائي، اڇي چادر مٿان ڏيئي، بسم الله الرحمٰن الرحيم ڪري، پيٽ چيري ٻاهر ڪڍي منهنجي شير کي کارائي. حڪم جو تعبيل ٿي ويو. ماري زال ڪوهيء جو پٽڙو کڻي، هاڻي جڏهن هٿن تي کڻي اچي ٿو. مولا کي چئي ٿو، مولا هي منهنجو ٻار پنهنجي شير کي کارايو. مولا چيس ٿو، منهنجو شير ائين نه کائيندو. آقا ڪيئن کائيندو؟ چي اڏي به کڻي آ، ڪات به کڻي آ، پنهنجي هٿن سان لقما ٺاهيندو منهنجي شير کي کارائيندو وڃ. لطيف سرڪار جو روح موجود آ، لطيف سرڪار چئي ٿو، جس ته جيسر مير کي، پر جيساراڻي به جس، لله ڪارڻ لطيف چئي، ڪانه لڳس ڪس، هو هتي ته رسائين رس، پر هو واڙي به ملندي هوت سان. ماري زال ڪوهيء جو پٽڙو کڻي، رکي شينهن اڳيان ويو هاڃا هڻي، اها دعوت دلبر کي ته بڻي، پوري آس اها ٿي انور جي، مون دعوت ڪئي آ دلبر جي، اڄ مير مدينه منور جي. هاڻي کارائي دعوت موٽيو گهر وري زنده زال ڏٺئي پنهنجي ڀاڳ ڀري، هاڻي جڏهن گهر ۾ داخل ٿئي ٿو ته هڪڙي عورت آ ٻاهر اٿس ويٺي لولي ٿي پئي. پڇي ٿو تون ڪير آن؟ جن آن، ملائڪ آن، غيب آن، مان پنهنجي گهر واري هاڻي ماري ٻار شير کي کارايو آ، تون منهنجي گهر ۾ ڪير آن؟ گهر واري چيس ٿي ته هاڻي منهنجي زبان تي تون اعتبار نه ڪندين، جنهن جوان کي دعوت ڪئي ٿي نه انهي کان پڇ ته مان ڪير آهيان. ٻاهر اچي مولا! مان خواب ٿو ڏسان، مان اصرار ٿو ڏسان، مان پنهنجي گهر واري هاڻي ماري ۽ ٻار ڪڍي چي شير کي کارايو آ ۽ منهنجي گهر ۾ ڪير آ جيڪو ٻار ٿس ويٺي لوڏي ٿي. مولا فرمائيس ٿو ته بابا علي منهنجو نالو آ، مديني جو رهاڪو آهيون پٽ هاشمي آهيون، ڪنهن تي ظلم ڪرڻ ڪو نه ايندا آهيون، تو تي امتحان هيو، تون پنهنجي امتحان ۾ پاس ٿي وئين، اها تنهنجي نيڪ عورت آ، تنهنجو پٽڙو آ، مون توکي بخشي ڏنا آهن. کارائي دعوت موٽيو گهر وري زنده زال ڏٺئي پنهنجي ڀاڳ ڀري لوڏي لال هندوري ۾ لال پري آ حڪمت هئي شاهه صفدر جي مون دعوت ڪئي آ دلبر جي اڄ مير مدينه منور جي يار محبت ڪڏهن نه مرڻي آ مونکي تار عباسي ترڻي آ اها ڳالهه ملوڪ کي ڪرڻي آ ٻي بات ٻڌو ته ثناگر جي مون دعوت ڪئي آ دلبر جي اڄ مير مدينه منور جي. علي ڏونگر ڏاري ته ڏاري سگهي ٿو، پهڻ پاڻيء مان تاري سگهي ٿو، ويل سج واپس بيهاري سگهي ٿو، مردود منافق ماري سگهي ٿو، مردا اٿاري جياري سگهي ٿو، مقدر کي مولا سنواري سگهي ٿو، ٻڏل ٻيڙا قسمت جا تاري سگهي ٿو. اگر جي پڇين ته نادر ۽ قمبر کان پڇ، علي جي خبر پڇين ته خالق اڪبر کان پڇ. علي ولين جو ولي آ، علي شير جلي آ، مومنن جي ڪندو مولا ڀلي آ، اچڻو اٿئي ته حيدر جي در هلي آ، علي حق جو هادي امام آهي، علي جي هٿ ۾ ڪوثر جو جام آهي، هي گل محمد گوهر غلام آهي، اگر جي پڇين ته روز محشر کان پڇ، علي جي خبر پڇين ته خالق اڪبر کان پڇ. السلام عليڪم سائين.